کسے ہستے کے جیڑت مدام روچ و شب جنگ کانگوں وتی اندرے مردما بلوچی شاعری درفشناکی استال ناصر بشیر 980 میں سنگانی سر کیچا واجہ بشیر احمد لوگا ودی وتک وتی بنداتی وانگی چا گورنمنٹ ماڈل ہائی سکول تربتا دربر تک دہمی جماعت چکاسا صوبن بیگا پد چاتا شاد ڈگری کالج تربتا ایف اے بی اے کتک پدیم ترے وانگ خاطرہ کوئٹہ اشتگ اودا چا بلوچستان یونیورسٹی کوئٹہ بلوچیا ایم اے کتک بلوچی زبان و لفظاں کے حب واہگی چا اسکول زمانگا بیتک ماہ زمین پیشگاہیں تا یہ شعرانی علمی کتاب نامند کے سن 2014 چا بلوچستان اکیڈمی تربت نیمگا چاپو شنگ بیتک سنگانی سرے چاگردو ہا کے وجبو کے عطا شاد استاد حیات شوکات ارشاد پرواز رزاق دیدک عارف عزیز شریف واہگ عابد علیم اصغر محرم علی عادل بصیر قادر لطیف شاہ نواز قاسم پرازو جاوید اسلم شعرانی تہا مارگ بھی